گہیں گوشداروک و چاروکاں، ما بلوچی بتلے پہ شما گوشگا ہاں، دلگوشی کنے۔ کوسیچ درپے نئیں، زامات ازمے نئیں۔ کوسیچ سبزی یے، مردمے گراداں ورنت ءُ کوسیچ بلا بی و آئی ءِ سبر ءِ پوست ڈڈ بی۔ وہدے بلوچاں زرتہ کوسیچ ءَ را ہشک کتہ، وہدے کہ کوسیچ ہشک بوتہ، آئی ءَ را کسانیں ٹنگے پر کتہ، دپی پر کتہ، ہمے ٹنگ ءَ چیں زرتہ، آئی ءِ درسیں ہمے ہشکیں تومانا و ہرچی کہ باقی ہما ہشک بوتگاں، تہ ءَ باقیات بوتگاں، آہانا زرتہ در کتگ و درچتگ و اشی ءَ را صاف کتہ، صاف کتگ و اشی تہا روگن مان کتگ۔ سپائیں روگن یا دگہ چیزے شیرگے مان کتگ، اشی ءَ را ایر کتہ۔ اے حساب ءَ اے درپے بو، چہ کہ درپ ہما چیز ءَ را گوشن کہ آئی ءِ تہا تو چیزے مان کنے و محفوظے کنے و ایرے کنے، اے حساب ءَ درپے۔ بلے پدا ہم کوسیچ درپے نئیں، چہ کہ کوسیچ ءِ سرا بھروسہ کنگی نئیں۔ کوسیچ کجام بھی ٹیمے ءَ پروشی۔ اینچکیں سختیں جاگے ءَ، ڈڈیں جاگے ءَ بلگی پروشیت۔ اینچکن اگاں دستا چیں لگوشت، کپت، گڑا کوسیچ پروشت و کوسیچ ءِ تہ ءَ درسیں ہما روگنا ہرچی کہ چیزے آ زوال بیت و روت انت۔ بزاں کوسیچ ءِ پہریزگ المی انت۔ کوسیچ سک ہیال دارگ لوٹی و پہریزگ ہر وہد ءَ لوٹی۔ و پمیشا کوسیچ درپے نہ کہ کوسیچ ءِ سرا تو بھروسہ کت نہ کنے۔ ہمے پیما زامات ازمے نہ۔ ازم ہمائی ءَ را گوشن کہ آ تئی پشت ایں، ہر وہد ءَ ہر پیما آ گوں تو اوشتاتہ ہمکوپگی ءَ۔ زامات چونائی ءَ ہمدرداں، ہر وہد ءَ گون انت گوں و ہر سختیں ساہت ءَ و وشیں ساہت ءَ گون انت گوں، بلے پدا ہم تو نزانے کجام وہدے ءَ دروہیت، کجام وہدے ءَ اے تب دگہ وڑ بیت و ہمے رشتہ ءِ جند شاید پشت نہ کپی۔ آ انچیں حرکتے و کارے کنت انت کہ تو گوشتی نہ کنے۔ آئی ءِ تب ءِ دارگ ہر وہد ءَ، آئی ءِ لحاظ ءِ کنگ ہم المی انت۔ آ سک ہورت گلگ ہم بیت انت۔ نوں پمیشا گوشاں کہ کوسیچ درپے نئیں، زامات ازمے نئیں۔ ادا منی اے گپ ءَ دلگوش بکنے و گوش بدارے کہ اے بتل درہائیں مردمانی سرا فٹ نہ اتیں و درہائیں زامات یا دگہ درہائیں مردمانی سرا اپلائی نہ بی و گوں آہاں ہمدپ نہ بی۔ اے بتلے و یک تحقیقے ءِ، پٹ و پولے ءِ و ریسرچے ءِ ریزلٹ نہ انت کہ ما گوشاں مستند انت۔ بتلے، بتل لہتیں جاگہ پٹ کیتیں، لہتیں جاگہ چو نہ بی۔ بلوچاں چو ہم گوشتہ کہ پنچیں لنکک بروبر نیاں۔ ایشی ءَ ما پمیشا گوشگا اوں کہ چرے بتل ءَ پد یکے وتی دل ءَ لیگار مکن چہ دومی ءَ چیں یا ہمے رشتہانی نیاما تہلی و نوشی میارے و یکے گوں واسطہ وتی دل ءَ کسی واسطہ لیگار مکنے۔ او چہ یکے دومی ءَ بدگمان مہ بے۔ اے بتلے و سک سیریس و جہلانکی ءَ مزورے۔ من منتواراں شمئے، شما دائم سلامت و شادان و تپاک باتے۔ اگاں شمارا منی اے کار، منی اے ویڈیوز دوست باں، گڑا منی یوٹیوب چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے و اشاں شیئر بکنے۔